سلام كبرات تخاتلتين حجاب استدالو علته زيناتات إيرترا حساب كابناي مجلس مسل زحزت الدرجة من قصة فدرالي إثيوبيا مسحو واحد أي زاربن مبالو أب حمره زت رخبر رياسات السودان أساقرت أصور أبدوب إثيوبيا محازام مفلاطة أب جرمن أبل سرعتنا زنبر حلاوي أب بيت فردك قرب مخانو مجلسون كال انزد هسس كخونيو أبزا channel دما نودر تخاتلتن مخان سبسكرايب كتقبرو بخبري عدمكم لندن زمدبرو عنقص 19 زبال عمتاوي حساب كان مجلس مسلا ملكيتو زرزر ترتا هاجرات زوص زي منغستاو تكال حجون عمت خلتشحن 21 ملكيتو زرزر ترتا هاجرات عالمنا اوصيلو ابز زرزر كا ايرتران هاجر سيمين كوريا بمقدم بحنت نطبي كم 261 هاجرات اما بال 260 درجه تقميطلا ازي عنقص 19 زبال تكال نزرتاني هاجرات زقمط ناستات 25 معق انيتات اب قمت بمئتاو كوينو بحفش غاءة الترتا اب انترنت زولو متصنصانن حلوان زيغاتات كم دليتهم حسابهم ناي مغلاص زولو نصنت غازيطنياتات دليتهم ناي مزراب زولو مسلاتن كالن اب قمت زأتو كم زخونه تحبيرلو ابز الدرجه غا ايرترا لكع كم سوريان تركمانستان حانت نطبي امزغيبا تركب ابز تزرغي زولو صبصاب هاجرات نب حمشت زتمقلا خوينن نسنكا كفوت مسلات كفيلاو عصو تقليل عصون اب قلولاون زلوان تباهيلن تمقيلن زلوا ايرترا بتزمزغبت نطبن درجان مس 34 هاجرات اب قلولاو زلوان زبل كفاليا تمديبا تركب ابز حجه تزرغي زولو ترتا سمين كوريا 0 نطب بمزغب اموداتا درجه مالت مبل 261 درجه كتسرع عنكلا اب قدمي دما دنمارك قداميت تسريعه نعا تختيلنكا سويسرلاند نروي شويدن فنلاند بلجيوم استونيا ايرلاند اوروغواي لاتفيانيان بقدم تختل كسب 10 درجه تسريعا زلوا منغست إثيوبيا مسمرح تحوحت كم زي الزرارب منيستر هنص الديمقراسي إثيوبيا زادي قابرها تزاريبو أبز أوان تاشعي ورحو أبز حازا كوينات زولون منغست فدرال إثيوبيا مستي زبزح كبابيتات تقراي تقوصاصير زولون أنصار منغست فدرال أبقال سزركبن حوحت كزرارب كم زي دلي أفليتلو كم ذكر حدا كاب أززت حيلتات تقراي زخونة جنرال صادقان قبر تنسائي نكلل تقراي زم حدر زولو حوحت حقاو منغست مخوانة دحر مقلاص أتم منغست تقراي زقربم قدم خونة بالنت كسب زرخبو حيلتاتهم صقطن مفتر كينات كم زقصلو تزاريب نيريو ابز غداي ملس زهاب زادي قبرها غنا منغست فدرال نلزب مسحوحات كم زي قمط مرغص منغست مخونه ابريو زادي قبرها ابز اوان منغستي ابتا قديمو زاوجه تخصم قراص كم زله بمحبر اتي اوشط حوحات زرأ زله منقسقاس نبعلخا اغانينكا كامرأي زمن قوي كبل وانت زاريبو نسو وسيغو منغست فدرال عقلو مسوده غبو سغم تخوست كم زخل بمنفات عقمنا كتفلط انت دادليهم حيدت سمونات تصبيو عقلنا مستوده كاب كتماتات كونه كالئ بوتاتات كنبار رومينا كوينات انت خوين دليتهم كنر يومينا كبل ونفكر لا زادي قبرها ام وداتا منغست مزخون اكل كوفيل بمزرب صقمات كفتح دلو مخانه دحر مزرب نحو واحد غنا قبر شبراو ودبي بمبال مسو كم زي زراربن مسكالوت ودبات تግራይ بمزرب فتح كناد كم زصعرن املكيتو كينات تግራይ ካብ ዝጅምር ታሽዓይ ወርሑ ገይሩ ኣብዝ እዋን ኣብ ዓፋርን ኣምሓራን ልሒሙላ ኣብ ዘሎ ግዜ ኣብትን ትግራይን ሱዳንን ዝፈሊ ኣብ ኢትዮጵያ ብተከዘ ዝፍለጥ ሩባ ሰቲት ሬሳታት ተረኺቡ ከም ዘሎ ናይ ሱዳን በዓል መዝሓ ቢሮ ማዕከናት ዜና ኣሶሺየትድ ፕሬስን ዋሽንግተን ፖስትን ዘርጊሕኑ ኣብ ዘለዎ ጸብጻባት ከኣ እቲ ሽሙ ክገልጽ ፈቃደኛ ዘይኮነ ሱዳናዊ በዓል መዚ ኣብ ሩባ ተከዘ ኣብ ዝሓለፈ ሰሙን በቲ ሩባ ተገፊዑ ከሳብ 50 ዝበጽሕ ሬሳታት ከም ዝወፀ ገለ ካብቲ ሬሳታት ከኣ ናይ ጢት ህራም ከም ዘለዎን ገሊኦም ከኣ داوم ندحري تأثيرو نايتيت هرام كم زلوهم حبير لا نزوم حجي اب جماجم تروبات رقيبهم زلو رئيسات بزملكات دما بزح زلو ابزكن زرقح زين خل سئلتات زرقح زلو خوينو اتم ناي سودان سب مزقا اتم ترقيبهم زلو رئيسات من قتيلوهم نمللاي اقداس زخونه مرمره خبريم صاوعي تقريبهم زلو ازوم ابت تشعت ورحملو وق زكايدل زلو تግራይ زحلف روبات رقيبو زلو رئيسات بتم اب سودان زركبو تግራው سدتنياتاتون ترأيهم زلو تغليصو اب حمدايت زركبو كلتنايت عنا سرحتنياتات كا اب روبا سيتي رئيسات كم استرغ
ዝተረኸበ ከረጋገጹን ከለዉ ካብ ትግራይ ሃዲሙ ኣብ ሱዳን ተዓቂቡ ዝርከብ ናይ መጥባሕቲ ሓኪም ድማ ንማዕከን ዜና ኣሶሺየትድ ፕረስ ካብቶም ንሶም ዝረኸብዎም ክልተ ሬሳታት እቲ ሓደ የእዳው ንድሕሪት ተኣሲሩ ከም ዝነበረ እታ ጓል ኣንስተይቲ ምዃና ዝተረጋገጸት ካልአይቲ ሬሳ ከዓ ኣብ ኣፍ ልባ ናይ ጢት ህራም ከም ዝነበረ ሓቢሩሎ እታ ማዕከን ነዚ ሓኪም ጠቂሳ ዘርጊሓቶ ኣብ ዘላ ሓበሬታ ድማ ኣብቲ ሩባ ጸንበለል ዝብል ሬሳታት ዘርኢ ቪድዮ ከም መረጋገጺ ከም ዝተሰደደላ እቶም ሬሳታት ከዓ ኣብ ታሕተዋይ ክፋልቲ በከባቢታ ትግራዎት ብናይ ኣምሓራ ሓይልታት ካብ መረበቶም ይፈናቀሉላ ዘለው ከተማ ሑመራ ዝሓልፍ ሩባ ከም ዝተረኸበ ገሊጹሎ ካልእ ተዛሪብካ ተባሂሉ ኣብ ልዕሊኡ ሕነ ናይ ምፍዳይ ተግባር ከይፍጸም ካብ መፍራሕ መንነቱ ሓቢኡ ሓበሬታ ዝሃበት ዶክተር ከዓ እቶም ዝተረኸቡ ሬሳታት መንነቶም ንምፍላጥ ኣጸጋም እኳ እንተኾነ ሓደ ካብቶም ሬሳታት ግና ኣብ ትግራይ ዝውትር ዝኾነ ሽም በቲ ኣብ ትግራይ እውን ዝዝረብ ቋንቋ ትግርኛ ተወቂጡ ከም ዝተረኸበ ሓቢሩ ብሕጂውን ካልኦት ዘይተረኸቡ ሬሳታት ክህልው ከም ዝኽእሉ ዝሓበረ ነዚ ጉዳይ ብዝምልከት ድማ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ጉዳይ ትግራይ ብሓፈሻ ኣብ ጉዳይ ኢትዮጵያ ከዓ ዝተፈላለየ ሓበሬታት ዝርግሕ ናይ መንግስቲ ናይ ትዊተር ሕሳብ ነቲ ኣብ ከባቢ ሕሙራ ዝተረኸበ ናይ ትግራዎት ተባሂሉ ዘሎ ሬሳታት ፕሮፓጋንዳ ክብል ነጺግዎሎ ሰራዊት ሱዳን ኣብቲ ሃገሩ ምስ ኢትዮጵያ ዘዳውባ ከባቢታት ኣብ ምስጋር ዘይሕጋዊ ኣጽዋር ዝነጥፉ ውልቀ ሰባት ምስ ኣጽዋሮም ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተው ኣፍሊጡ ኣብቲ ምብራቃዊ ደቡባዊ ከባቢታት ሱዳን ኢትዮጵያን ሰራዊት ሱዳን ነቶም ካብ ኢትዮጵያ ተበጊሶም ናብ ሱዳን ከኣቱ ዝተሓስበ ኣጽዋር ሒዞም ዝነበሩ ጉጅለ ገበን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተው ክሕብሩ እንከለዉ ምስቶም ጉጅለ ከዓ ስራሓት ቱርክ ዝኾነ 9 ሚል ዝበሃል 500 ሸጓጉጥ 800 ካላሽንኮቭ ተባሂሉ ዝፍለጥ ኣውቶማቲክ ብረትን ኣብ ትሕቲ ቁጽር ከም ዘእተው ኣፍሊጡ ማለው እዞም ሕጂ ብስለያ ሱዳን ድሕሪ ዝተገብረሎም ምክትታል ኣብ ትሕቲ መቆጻር ሰራዊት ሱዳን ኣትዮም ዘለው ዘይሕጋውያን ኣሰጋገርቲ ኣጽዋር ናይ ዝተፈላለየ ሃገራት ዜግነት ዘለዎም ኮይኖም ክልተ ካብኦም ከዓ ሱዳናውያን ከም ዝኾኑ ተሓቢሩ እቶም ኣብዚ ሕጂ እዋን ነዚ ኣጽዋር ኣብ ትሕቲ ቁጽሪ እትዮም ዘለው ሰራዊት ሱዳን ከዓ ቅድሚ ሕጂ እውን ኣስታት 2000 ዝበጽሕ ብረታት ኣብ ትሕቲ ቁጽሪ እትዮም ከም ዝነበሩ ሓቢሮም ኣለው ኣብ ጀርመን ናብ ግዜ ስርዓት ናዚ ሰባት ኣብ ዝሃልቁሉ ዝነበሩ መዳጎን ማእከል ዝሰርሕ ዝነበረ ኣባላት ስርዓት ዝነበረ ወዲ 100 ዓመት ጀርመናዊ ናብ ቤት ፍርዲ ክቐርብ ከም ዝኾነ ተሓቢሩ እቲ ብምኽንያት መሰል ብሕትውና ሽሙ ዘይተጠቕሰ ዘሎ ሓላውን ኣባል ስርዓት ናዝን ዝነበረ ጀርመናዊ ኣብዚ እዋን ወላውን ዕድሚኡ 100 ዓመት በፂሑ ኣብ ቤት ፍርዲ ጠጠው ክብል ድዩ ዝብል ሕቶ ኣላዒሉ እንተሎ እቲ ጠጠው ናይ ምባል ሰዓታት ይውሕድ እምበር ኣብ ቤት ፍርዲ ክቐርብ ዝብል ውሳነ ሓሊፍዩ ካብ ዝመጽእ ወርሒ 10 ተጀሚሩ ጉዳዩ ብቤት ፍርዲ ክርአ ምዃኑ ዝተገለጸ እዚ ሽሙ ዘይተጠቕሰ ወዲ 100 ዓመት ኣባል ስርዓት ናዚ ዝነበረ ጀርመናዊ ኣብቲ ንሱ ካብ 1942 ክሳብ ዓመት 1945 ከም ሓላዊ ኮይኑ ዝሰርሓሉ መህለቀ ዝነበረ መዳጎን ማእከል ኣብ ቅትለት 3518 ሰባት ተሓጋጊዝካ ዝብል ክሲ ቀሪበሉ ዘሎ ኣብቲ ቀሪበሉ ዘሎ ክስታት ከዓ እቲ ንሱ ዝገበሮ ምትሕባር ኣብቲ ብጢት ጌርካ ዝግበር ዝነበረ መቕታልን ኣብቲ ብጋዝ ዓፊንካ ዝግበር ዝነበረ ምህላቕን ከም ዝኾነ ብተወሳኺ ተገሊጹሎ ከም ዝፍለጥ ኣብቲ ዝሕጂ ተኸሲሱ ዘሎ ወዲ 100 ዓመት ጀርመናዊ ዝሰርሓሉ ዝነበረ መዳጎን ማእከል ስርዓት ናዚ ናይ ፖለቲካ ተቃወምቱ ናይ ውግእ ምሩኻት ዝተፈላለዩ ዝተበደሉ ህዝብታት ይህልቀሉ ከም ዝነበረ ይዝግለጽ ማዕከና ዜና ጀርመን ከዓ ኣብ ካልኣይ ኩናት ዓለም በደል ካብ ዝፈጸሙ ኣባላት ስርዓት ናዚ እዚ ሓደ ካብቶም ናይ መወዳእታ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣትዉ ዘለዉ ከም ዝኾነ ዝገልጻ ዘለዋ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم